بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مرك لا يكون توا عنو ونعسن أخيارتها هو ذا نقد دعوانا يسا ميل كستا يدو جوكتان ديبت يو قدبة ميل كستا أو مقل كييغا يو موقع يغو ويدو كسو قارا يو حالكن هو تلفش قارن كا سومالي لاند برنامج كاننا هو برنامج كي أعلابا هذا نو كلاه داون شرتين إذو كنا سن شرتين إسلام مركانا حيسن شرتين هو برنامج كي فنكا يسو غانتا barnaamijka fanka iyo suugaanta alaaba waxaanu ku martay qaadnaa oo aanu halkan kula garfaynaa isla markaana aanu suugaantooda iyo waliba wixii ay hayaan aanu ku maala aan suugaan yahano hal abuuro iyo waliba qoraayo sidoo kale waxa iyana aanu ku martay qaadnaa majaajilaystayaal iyo waliba qaybaha kala duwan ee fanka iyo suugaanta Soomaaliyeed barnaamijka fanka iyo suugaanta todobaadkan waxa martay igu ah fanaan dhalinyaro ah fanaan aad u cutulmoon fanaan aan filayo markuu idoo hor imaado codkiisa maqashaan aydu aragtaan in uu aad idin raali gelin doono Cabdikareen Cali Maxamuud oo loo yaqaan Cabdikareen Cali Shaah laguna naanayso anfac Cabdikareen ayaan jeclahay inaan kula sheekaysto intaynu ku guda jirno barnaamijkeenan fanka iyo suugaanta iyo todobaadkan Cabdikareen ku soo dhawow telefishinka qaranka iyo barnaamijka fanka iyo suugaanta thank you aad buu mahadsantahay xamsa suudi and on the way waa hagaag waad mahadsantahay and markale Cabdikareen muqtigaaga nasiisay wanu kaaga maher celinayna and Cabdikareen heesaba tahay and ni fanaana oo dhan yaraba tahay and tabaan fanku soo jireen buu aha taariikh dheerna fanka Soomaaliyeed uu leeyahay and ma jecli inaan taariikh fog oo kaasi shishaysa aan dib kugu celiyo laakiin meelaha qaar waxba iska weydiin doonaa aan horta sidaadaba Cabdikareen goormu fanka ku soo biiray fanka anigu kuma dheerin ku cusbay xamse dhawaan baan anigu ahay marka muddo saaso badan kuma sii jirin aan adigu waan cusbay waa si wanaagsan aan waxa la yiraahdaa inta badan aan dhalinyarada imika sabanadan dambe aan ee magacaaga oo markhaatiiga ahoo aan Cabdikareen Cali Maxamuud Cabdikareen Cali Shaah baad ahay naanaysna way ku raacdaayo anfac baa layiri magacan horta halku kaa soo hooyaaba ku bixiyay maadaa isku bixiyay magacan halku kaagayn may magaca hooyaaba minay bixinaynaa soo bixin waxa ay bixisay fanaanada weyn ee Degan Nur Xuseen aad iyo aad baan u degan qudheeda u salaamaynaa waa hagaag magac fanaana waa Hirkala aan ma heesaaba tahay ma majaajilaysta tahay ma jilaaba tahay ma yani fanka xageebaad adigu kaalinteebaad ka gashaa anigu fanka heesaabo heesaaba tahay laxan laxmada iyo waxaan yara sameeyay laxankana waa sameeyay goormad soo gaatay inaad Cabdikareen heesi karo oo aad fanaan tahay oo aad codkaaga tijaabisay ama heestii kugu horeysay ay soo aad soo ifbaxday waxaan ogaaday inaan heesi karo kolay dad kun baa ku sheegay inaad is karto cod u aan tahay fanaantay anagu waan iskaba jeclaa fankan marka inaan ku biiro ana ogolaa haye marka ma hiday kugu ahayd oo wada hidaysataa wax gad ka hidaysataa aniga aabba laftigiisu xalisha he waa hees jiro dad laakiin faruq ka qaad abtiga ruma hooyada la dhashayna waa fanaan isagu maxamed xuseen abdi mustaqbal qaalib macallinkayga waana fanaankii majaajilaystay si wanaagsan leen buu joogaa salaamay isigi xaaskiisa baan ka salaamayaa waay marka waan hindistaaniga abtiga laftigiisa fanaankaas waay qaalibna waanu salaamaynaa Cali Shaahna waan salaamayaa Cali Shaah qudhiisaaniga qudhaydaaba aad u ogo waa fanaan malaha marka wax la sii macaaneynaya la sii xayisiinayana dadka qaar waxay dhahdaan isnacay isnacay haa waa fanaan isnacay marka waa Cali Shaah qudhiisaaba fanaana laana waliba waana waa macallin kamid ah ama khubarada kamid ah wasaaradda dhaqanka iyo warfaafinta ee Soomaaliland waa hagaag Cabdikareen waxaad kamid tahay koox aad yacni looga yaqaano runtii Hargeysa oo hooyga ama yacni gundhiga fanka Soomaaliyeed lagu tilmaamo Hargeysa oo runtii suugaanta iyo fanka Soomaaliyeed ay halkii ay ama ku dhasheen baaban oran karaa laana waxa weeye marka la leeyahay ku dhasheen taariikh ahaan fanka hadan dib ugu noqono kooxdii ugu horeysay ee af Soomaali ku heesta ama yani heesaygu ugu horeeyay ee Soomaaliyeed kooxdu loorin jiray walaalaha Hargeysa ahaayeen idaacaddan radio Hargeysa markaa ka tirsanaan jiray oo ama ka heesi jiray siyaasi la ajligeed bay Hargeysa u noqotay
أما لو جوا القلايين يتهاي هوي قفنك. فنان أن سو مرين أما أنت بدن أن سجان تهركيسة أن سجان تيسو أنا كسو أبغاني ما أن أنت بدن ما تسقاضو أيلا تمام. هذا بكوح هركيسة كديسان أولاد ديح بن أيات كميتها ديح بن أرتم حقيقة تهسيدة ده. ديح بن وفن وفنك وفنانين كلية. جلاء يوم ملايب مهان مقرانة ساي مجاجة الاستيال لكن هو فنانين كلية يا اسكو كياني يا اسكو كيم سوروري يا دلسي كوحدة كوحدة حاليسي إلهي خير سياء قدومية كوحدة داها عبدقاس قدومية كوحيان كنون لي مادقن مركا يقع إن شاء الله وأبوان كي يفنانين تي واوينيد وان أبلا وليبا او بحو اد قرح بدن او عود قرح بدن او ما شاء الله وان كواركاي انما يوغونا دي دان يرا او عود تلمان او يوغدو دو ان سو قرح بدن امي كفنكا اولا سو جانقاد ايا ما شاء الله ان مركا كوحدة دي احبان قدو دو وان سلام ايا قدو ميها ايا قدو ميكو حيغان كا ايا ان قدهان كوحدة با ان وحن دوني عبد الكريم انو كوي ديو هستا دي كوغو هرريسي حتى با اد فغارة لسو اجتاكتو اما سكو اغاتب اناد فنان تاي بحسو ستا هسه يقول رسو حي حي لب يا للا واي يا سمي لب وحسمي محمد سلام واي أنا أطلع كم سلامي وأبغى أنك ترسم واحد ديح بين واي لحنك الأستاذ داود حنفر حنفر بباله ها سلام عليك سلام يا واي موسى قلنا وأحمد ولي كان محمد مصفر لا حيا مركا تاسع يقول رسو ما لسه واو معلن كيوين أنا وطمة يا إن لب حيت رابا لا لا ما هتشعل كي لا أبغاك كعاشرة ها هذا بيري له ويدرن كل رمت كل رمت مركز أساس ولعت نوع يار بلانك يجت أوضيع شبه حتى
يا سلام يا سلام عبد الكريم علي شاه عبد الكريم انفع قد كاغا انا صافي لو قبي من كودا وهاك عبد الكريم اد ما سنت هي است سلب لله كالا كالنت هذا دورو كايل كيون لومين ودردارن وناغسن ان ود ما سنت هي وحن فيليا تي يدو قديدونا اني تحدي دايوانده واخ لوو قاطو اني وانا وي كو دمي امركا اسن يل وو سميونا اس كا قاطي مس واخ ويان هو هيس صفه كلا يقسا كلا يدو لا ما ابوان كي كسو صوتا و ابو كسا ابوان كو صوتا دا وا كا كلي اوكي تاسيا امركا وا ياهي وا ارين او تالا ابوان كا ان تو كلي واخ ليدي ما ليدي سوغان غباي اما هيس اما هورارودن وحالي بها كاكاينا اما عيل اما محيبا كاكاينا رقا كله اما جعيل مركا كله وطمق امبا قفكا ان عردتا كاكاينا ابوان كان مركا كله ابوان قولي سنة ابن السلامين واد ما سنتي ايان عبد الكريم انفع ان مركا لا دوضي وحين كوكو ذكرنا برنامج كيني فنكا يوسو كانتا يتضوات كان تلفشك غرانكا سوماري لاند مرتدين هنا وعبد الكريم علي شاه عبد الكريم منفع وكاترسن كوحدة ديح باند اي كاترسن مقالة هرقيسة ان عبد الكريم فنكا هرقيسة كبلو دي مثل مالك لي فنكا برعان كسو بلاوي لي هرقيس كو تسقاد لي هرقيسة نو كو تسقاد سيو ناكسن مركا واحوية ما فنان دائرة ورهي برعا ان قبل كتوك دير مركا برعية توك دير نوان سلامينا ان وحن جعلا هاي هيس باتشرتا يدونا اللي ده أقبل أقبل ياسمي
أقبل أريد ذا حلا أبوان كتر سن كوحدة انتي أحبان هيا مصطفى مسكلي أدبان وسلام النها واي هاي مركا لحن كوحا له فنان كتر سن كوحدة يحبان اسمه كان أدبان وسلام أيو حالي لا سيقير هير كدو حمس عبد الله قرص حمس عبد الله قرص واي مركا أدبان سيقير وسلام موسي يقول محمد حسن حسين دي على يارك موسي شن كوحدة واي مركا هستان أبل بلنا وهجاك بلوحن تشعل هاي انتي هنا وضع داوان هستا ير لوغ ذي ذي بحيق ما قشين إن يا هاي دردا إلى لها ودنها إنتن أنو كفري أنكو بري أو بحبا أو أيان ترشا أو أيان ترشا ساسي ورعيسا أو أيان ترشا وهجاج وضنا صنت هاي أن هستاتس أقبل أيان تحال هاي بالهدا إنه وضع داونه إنه كنا صنعه الموت لو هو
هاجاك داو ضيال ملك سويد شوكتان ادو ما سنتين داو شادا يو ليبل صعود كا تلفزيون كارن كا صومالي لاند يبرنامج كا فنك يسو انت اتوضات كان او ليبا و مرتي يوي هاي فنان داير او عبد الكريم علي محمود عبد الكريم علي شاه لوغنا نانايسو عبد الكريم انفع ان كنترسن كوحدة دايح باند كترسن صومال كترسن صومال لان كارهان مجالا هرجيسا عبد الكريم intaanu ku gudujirna barnaamijkan fanka iyo suugaanta iyo todobaadkan suugaantaada ayaanu mar badhin akam bilacsanayna aynu ka eegayna en Abdikarim Anfac en Anfacu inta aynu heesaaga kulba meel aynu ka dulisaagno ama ka milacsanayno waxaan jeclahay bal hadda mar hees la yiraahdo qalbi dilaa qalbigiyo deel dhaawacay ama la dilay qalbi dilaa heesan qalbi dilaa qasadaba en waxay maday ku dhacday may abwaanka axmed xaraf ka ku dhacday أبون كيست سمي. ها أبون كيست سمي. واي. وقصة دوا. كيست قل بدلا مي قاعد لها. واي. and لحن كذا أنا سمي. واو أم لحن نوات. ها موسى يقولون محمد حسن حسين تيجي على يرق. واي. مركا. مل لحن كيف فوق ريبة. ماي. ماي. لحمة وكوري. ها ها وكوري. مركا تهست لحن كذا سمي سمي تو فوق عطها لحنك. والله وقت بقى. ما هو ليرا توحن لحن كليه. لحنك ما هو ليرا. ما هو ليرا. هيا. نقول ليش يقول يرق في دبغة ليش يا. واي. وكا ما هو ريرا ان وهاك ان واحد مركا قلبي دلا حيت راه برتي دوكت يدي لا على هاي دكتور يقول يا دريمي لها ايا دوخو سي دم قيس سي داوي طبيب هلا سي داوي طبيب هلا مركا هو علم سؤال السؤال شاعدك جواب يسا وين دوني دونا وهاك انه بلا هدا نوع يار هستا برتي دوغتي يدلا على هيد دكتور كي قولة داري ميلها ايات طوحو سيتم قايد
كان دايما دا كديري سلاها حدي توغا شادا كدادي لها إيه مين تيغا شادا أدافا ذايا حدي توغا شادا كدادي لها إيه مين تيغا شادا أدافا ذايا حنون كنتر من دقيقة دي دي ميدان مدام قيادي فاعي لها إيه كان دايما دا كديري سلاها حدي توغا شادا كدادي لها إيه مين تيغا شادا أدافا ذايا حدي توغا شادا كدادي لها إيه مين تيغا شادا أدافا ذايا جعيل دارن اندر يلبالهاين هنكن دوغن كيكو سيطر كايا جعيل دارن اندر يلبالهاين هنكن دوغن كيكو سيطر كايا أدنو قلبي دي لك صوتك يا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا أدنو قلبي دي لك صوتك يا دي هالكبنا درمانتي قولة دريالي لهاي ايا دابرتو اسي داقايسي سيدي داقية دوكسينو هلا اسكي يطوخي دي هالكبنا درمانتي قولة دريالي لهاي ايا دابرتو اسي داقايسي سيدي داقية دوكسينو هلا كان كنتر كنتر سي مالهاي ميدان وديريت توافي لهاي كل كان دخرة دا كدوبي لها هدي دلدلات وديمي لهاي ميان ترفو مدى تلقى دنكرا هدي دلدلات وديمي لهاي ميان ترفو مدى تلقى دنكرا كان كنتر كنتر سيما لهاي ميدان وديريت توافي لهاي كل كان دخرة دا كدوبي لها هدي دلدلات وديمي لهاي ميان ترفو مدى تلقى دنكرا هدي دلدلات وديمي لهاي ميان ترفو مدى تلقى دنكرا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا هدنو قلبي دي لك صوتر كايا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا أدنو قلبي دي لك صوتر كايا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا جعيل دارن اندر يلبالهاين هن كان دوغن كيكو سيطر كايا أدنو قلبي دي لك سيدي دايا كل كان دايما دا كديري سلاها حدي دوغا شادا كدادي لها إيد مين تيغا شادا أدافا هيا وهجا هج عبد الكريم انفع هسه وحبا كدعي الله يله حنون كنتر من دقيقه بيدين
مدانو ديري دفاعي لهي دفاعي لهي وهاك مرنا الا دوكسين يتاقي ولا سلتغي وان كلي هستاسي وهس عن قيمله بالابوان كا يو ولي قصدي سبا و ادبن ودعين ودعينينا انه بالدكتور هلو لكن الدكتور كلفتي كي سوا واحد يتنقيب وهاك قصيده وهاك ان انه هروغو سي سوانا برنامج كان فنك يسوغان تطوعات كان عبد الكريم علي شاه عبد الكريم انفع وانت علي هز لي داون تيد بالي دقاتا داون تيد يا سمي داون تيد ان اريد يلا حكا واحد اسكلا جراغ عنك اسماعيل عبد الله علي قري برواقو وهي هي اريد يلا حكا ويسا على موسيقنا وعبد الرحيم احمد عرب وهي هي عدكنا هو عدكنا هو هانيك وانفع مجور مالي محي ترادا talante de kado ni mudibayo degada ohayo dabada gorayan dawsawahay sasitra waga bal hada anu hasas wada tawno waatay dahowdayaal aynu intaasii kaga soo noqono heestaasi dhalanteed iyo wali muqaalkeedasi Cabdikareem Anfac waxaan jeclahay barnaamijka gabagabadii barnaamijkeena fanka iyo suugaanta iyo todobaadkan ayaynu daawadayaal ku soo dhownahay in aynu ku soo saqeyna Cabdikareem Cali Shaah Cabdikareem Anfac ayaan jeclahay bilahada mid kamida in ana hees ka dalbanaya haye waxaan jeclahay heesta la yiraahdo Nimco Ah, which
نمعو يا سمي نمعو اريد ضح اسكلا كوحدة قدومية كوحدة يحبان حيا تاها عبد قاس حيا أهل هالكم وسلامي يساقنا وي لحن كي وحا سمي يستا نمعو معلم ويلكي محمد داود علي مصحف واو حيا موسوق موليد حسفار وي مركان معو انت هذا يضو موسوق لا هذا يقول وقين هذا عدك اقول كليا دوني دبا نيم اوكالي اوري وحي ونقوتا نين ايان وحديرو نصيبادن سيدايدا سيدادا واحقا قوض ما سنتهاي ان ويب نمعلف تيقدين سلامينا اذي ادو سلامينا نمعودن وين سلامينا طبعا هسا سي ايان تعالى هاي بلهدا ناد نوو وضع عيارتو نمع انيقا يا نمعوينكا يتعوض ياش أدي أدو محسن دبا نيم اوكالي اوري وحي ونقطة نين ايان وحديرو نصيبادن سيدايدا دوني دبا نيم اوكالي اوري وحي ونقطة نين ايان وحديرو نصيبادن سيدايدا نفتاد رالي جلسيو نيتا اكو راحضو نفتاد رالي جلسيو نيتا اكو راحضو تمانو ذايا ذايدا نحاري اسكو بيرتي تمنو ذي ذيدا نحاري اسكو بيرتي نفتاد رالي جلسيو نيتا اكو راحضو نفتاد رالي جلسيو نيتا اكو راحضو تمنو ذي ذيدا نحاري اسكو بيرتي تمنو ذي يذيدا نحاري اسكو بيرتي مروة ذيدين نولا شاي نفقد شاي الكيو مروة ذيدين نولا شاي نفقد شاي الكيو عينو نغنى عشاقا عينو نغنى عشاقا متانا ولاي مروة ذايدين نولا شاي لفقادة شاي الكيو مروة ذايدين نولا شاي لفقادة شاي الكيو عينو نغنى عشاقا عينو نغنى عشاقا متانا ولاي نمعيتان كدغيي نسب كاملاتاي نرورة دي قلبي غايو نعفي غايي دي وباتاي
نمعيتان كدغيي نصبك ملاتاي نارورة دي قلبي غايو نعفي غايي يوباتاي إشا نعبكو كددن كان النار شيطان إشا نعبكو كددن كان النار شيطان نحارستا إبانا أبيتكا كنولو نحارستا إبانا أبيتكا كنولو إشا نعبكو كددن كان النار شيطان إشا نعبكو كددن كان النار شيطان نحارستا إبانا أبيتكا كنولو نحارستا إبانا أبيتكا كنولو مروة ذايدين نولا الشاي نفقد تشاي الكيو مروة ذايدين نولا الشاي نفقد تشاي الكيو عينو نغنى عشاقا عينو نغنى عشاقا متهنى ولاي مروة ذايدين نولا الشاي نفقد تشاي الكيو مروة ذايدي نولا الشاي نفقد تشاي الكيو عينو نغنى عشاقا عينو نغنى عشاقا متهنى ولاي مروة ذايدي نولا الشاي نفقد تشاي الكيو مروة ذايدي نولا الشاي نفقد تشاي الكيو عينو نغنى عشاقا عينو نغنى عشاقا متهنى ولاي ولي برنامج كيفان كيسو غانتا ايه تدوات كانت الفيش غارنكا ايه نكو قدر ترني هاستاسي انو انتاسي كغسو نقنو نمعو استهل كوديك دوحان نمعو عبد الكريمو عاد مرودي نوشاي نفقد تشايل كيو النون عاش اينو نون عاش تشايل كيو نفقه اها نفقو نوضي وهغاغ ان كي لوغو انفخو نفقه لها دد بدن هاو ديغو او هي نوغو ود ديغو ان وهغاغ دد ما سنتahay ان عودكاغا تلمون امعانا وان كاغا مهد علينا يو وقتي كاغا ادنا سو سيساي تلفيش كا قرنكا يو برنامج كا فنكا يو سوغانتا اي تطوات كان واقاك دو ديال دمان تيم با ادي اد بادو ماسن تين وقتي كينا واناكسن اد ديهان ايسين فيرسان ايسين داوان ايسين اسلام اركانا لا سعوتين برنامج كا تلفيش كا قرنكا اي فنكا يو سوغانتا اي تطوات كان او اي دكي من اي استوديا كوباد ام مغاردا هركيسا اي تلفيش كا قرنكو او كله يهي برنامج كا فنكا يو سوغانتا تطوات كان وحا مرتي يقوها عبد الكريم علي محمود عبد الكريم علي شاه او كم مغادر او لو اقال اوغي يهي اما بس لو يقانو عبد الكريم انفع عبد الكريم انفع وا فنان عطلمون او دانير اه فنكيس فوكاسو ابقالي مغاردا برعي او حرنتو قبل كتوك دير كوسوغان مغاردا هركيسا كنامدا كوحدة دايح باند ايه كردسان مقالة دا هرقيسة ايه حرون تاطل كسومالي لان عبد الكريم ادي ادبان كاقا مهلعينينا وقتي كاقا واناكسن يبرنامج كاقا فنك يسوغان تا هرمر يو فن واناكسن ونكو سيرتيني اديك ايو كوحدة دايح باند با داوضيال انت انو برنامج كرن دقيسة دب او كلمينو وانيقا او حمسة سود نور اه برنامج كاقا سو سارا ايدلا سعوسين ايه يو ودبا باحدة كلا ايه قلق ايب قادتاي او غهر ايو حسن محمد شامع حسن بان راما عبدي ولي sabriye iyo waliba jimcaale oo cali ibraahim oo xaga farsamada iyo istuuriyaha kamaradaha inoo hagayay dhamaantayo dhamaantiin daawasho wanaagsan baan idin leenahay intaan barnaamijkan oo kala dib ugu kulmeynana fi amanillah assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh